وفات توں پہلے جو احادیث مبارکہ دا ذخیرہ ملدا ہے، انہاں دے وچوں چند گزارشات جناب دے سامݨے۔ سݨا، دو چار مرتبہ گزارش کر ݙتی ہے، پنڈال تھوڑا جیہا زیادہ ہو ڳیا، جناب دی تشریف آوری ہوئی ہے، تو اگر جگہ باقی ہے تو مہربانی کرو، بار بار جناب کوں اصرار نہ کرݨا پووے۔ مہربانی۔ درود پاک وی پڑھدے ہو، بار بار جناب کوں گزارش نہ کرݨی پووے۔ اُݙے نوجوان وی وچھا رہے ہن، اُݙے اگر جگہ ہووے تشریف لے جاسو۔ درود پاک پڑھ لو۔ دوستان گرامی، نبی ہر سال، اور جے تک آواز پہنچ رہی ہے میری طرف توجہ ہو جناب۔ نبی ہر سال، مقام احد پہاڑ ہے، اس دے دامن وچ 70 صحابہ کرام دے مزارات ہن، اتھے مدفن ہن، بشمول سید الشہداء نبی دے حقیقی چاچا جناب سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ۔ جس سال آپ نے وفات پاتی، وصال ہویا، اسی سال نبی دو مرتبہ تشریف لے ڳئے۔ اپݨے چاچے دی قبر تے، صحابہ کرام دے مزارات تے دو مرتبہ۔ جب دوسری مرتبہ آپ تشریف لے گئے، واپس لوٹے تو جناب بلال کو فرمایا، منبر لاؤ۔ منبر لایا گیا۔ آپ نے اپݨی مسجد وچ ٻہہ کے، جس کوں مسجد نبوی شریف آہدے ہو، منبر تے ٻہہ کے صحابہ کوں زندگی دا آخری خطبہ ارشاد فرمایا۔ میں او جناب دے سامݨے پیش کرݨا چاہنا۔ سرکار دا آخری خطبہ، فرمایا، میرے صحابہ، انی فرط لکم۔ نبی دی ہر حدیث مسلمان کیتے بڑی محبت بھری ہوندی ہے، لیکن اے جیڑھا آخری خطبہ ہے نا، بڑی توجہ کریسو یار۔ مسلمان دا دل بھر ویندے نبی دی محبت کیتے، کہ نبی آخری ایاماں دے اندر وی امت کیتے کیا فرما۔ اڳے تیری مرضی، تیں نبی نال چوکھی وفا کیتی ہے۔ 70، 80 سال تیری عمر گزری، کݙی کلھے ٻہہ کے سوچے ہا کہ نبی میرے نال کتنی وفا کر ڳئے، میں کتنی وفا کر رہیا ہاں۔ بس دنیا، دنیا دے ختم ہو ونڄݨی ہے۔ اہل اسلام دے نزدیک اس امت صرف 70,000 سال ہے، زیادہ ہے نہیں۔ علماء یہود وے آہدن، علماء عیسائی وے آہدن۔ اہل اسلام دے نزدیک زیادہ توں زیادہ دنیا دی عمر 70,000 سال ہے، بس اس توں بعد دنیا ختم ہو ونڄݨی ہے۔ نبی کتنی وفا کر ڳئے اپݨی امت دے نال۔ فرمایا، میرے صحابہ، انی فرط لکم، بس میں جا رہیا ہاں۔ میں حضور کیندے واسطے جا رہے؟ اپݨی ذات واسطے، اپݨی آل واسطے، صحابہ واسطے؟ فرمایا، میں جا رہیا ہاں اپݨی پوری امت واسطے۔ ہاں، سبحان اللہ، ماشاء اللہ۔ فرط، ٻچی ٻچے دا جنازہ پڑھدے ہو نا، اللہم اجعلہ لنا، ثواب دا کم ہے، پڑھ گھنو۔ فرط، گھر ٻہہ کے اس دا ترجمہ لکھائے چا، یا اڄ کل سوشل میڈیا اتھے ٻہہ کے لکھائے چا، فرط دا معنی کیا ہے؟ فرط آہدے کیکوں ہن؟ لغوی معنی، اگر کسی جنگ وچ کوئی فوج شریک ہووݨا چاہے، اس دا جیڑھا بڑا کمانڈر ہوندا ہے، چیف ہوندے، او پہلے جا کے میدان دا معائنہ کریندا ہے۔ آیا میں جو فوج لڑاوݨی ہے، اتھاں کیڑھا اسلحہ استعمال کرݨا ہے، اتھاں کیڑھے کمانڈر ٻلہاوݨے، کیڑھی فوج ٻلہاوݨی ہے، او پہلے جا کے میدان دا جیڑھا فوجی کمانڈر معائنہ کرے، عربی دے اندر اس کوں فرط آکھیا ویندے۔ نبی نے فرمایا، میں جا رہیا میرے امتیو، میدان صاف کرݨ دی خاطر۔ ہاں، سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ نہیں، میرے ارد گرد علماء و طلباء درس نظامی تشریف فرما، انہوں ڳل سمجھ آ ڳئی۔ نبی فرمایا کہ میدان صاف کرݨ دی خاطر جا رہیا ہاں۔ کیڑھا میدان؟ میدان قبر وی ہیوی، میدان دوستان گرامی، انی فرط لکم، اللہ دے نبی نے فرمایا، زندگی دا آخری خطبہ صحیح بخاری دے اندر، میں جا رہیا اور تہاݙے واسطے جا رہیا۔ وانا شہید علیکم۔ حدیث دے الفاظ ہن، صحیح بخاری ہے۔ فرمایا، اتھے دنیا تے رہ کے جو بھی کریندے ہو، میں تہاݙے اتے گواہ ہاں۔ میں تہاݙے اتے، توں یار کوئی گناہ کرے، پیرے لمے دے، ابھے دے، ڈھلا دے، دیوار دے، گناہ کرنا ہے۔ کدے اتاں ݙٹھا تاں کر یار۔ وانا شہید علیکم، فرمایا میں تہاݙے اتے گواہ ہاں۔ دوستان گرامی، پھر اڳلے جملے ہن، فرمایا، واللہ ما اخاف علیکم ان تشرکوا بعدی، میں تہاکوں ایسا دین ݙے کے جا رہیا، ایسا اسلام ݙے کے جا رہیا، ایسا ایمان ݙے کے جا رہیا۔ فرمایا، میرے بعد قیامت آ سڳدی ہے، مشرک نہیں بݨ سڳدے تساں۔ سبحان اللہ، بے شک۔ آخری جیڑھا حدیث دا جملہ ہے نا، ٻہوں اوکھا ہے، اگر جناب اجازت ݙیو تاں۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ فرمایا، میرے بعد تساں شرک وچ مبتلا نہیں ہووݨا۔ بس میں محمد کوں ہک خوف ہے۔ حضور کیا ہے؟ فرمایا، ولکن ان تنافسوا فیہا، اگر ہک بھرا دا مربع ہوسی، توں جائز ناجائز آکھسیں میݙے ݙو مربعے ہون۔ ہک بھرا دی کوٹھی کروڑ دی، توں آکھسیں میݙی کوٹھی 2 کروڑ دی ہووے، چاہے جائز ناجائز کماواں۔ اگر ہک بھرا دا کجھ لکھ روپے بینک بیلنس ہے، توں آکھسیں کروڑاں روپے ہوون۔ فرمایا، دنیا داری دے اندر اتنے مگن ہوویسو، ݙیکھسو نہیں کہ حلال ہے، حرام ہے، بس جنگ و جدال اس دے اندر رہ ویسی۔ او میرے کولوں کیوں دنیا دے اندر ودھ ڳئے؟ اے سرکار فرما کے آخری خطبہ ارشاد۔ اے دنیا تے رہ کے، اساں کی ریاست ہی جیڑھا نہیں ہے نا، پاکستانی ریاست ہے۔ اگر اسمبلی کوئی بل پیش کر ݙیوے، او قانون بݨ ویندے۔ اگر قانون آکھو نا اعلانیہ طور تے، میں اس قانون کوں قانون نہیں منیندا، او آکھسن توں غدار ہے، غدار دی جیڑھی سزا ہے، سزائے موت ہے۔ یا جیڑھا دنیا دار قانون بݨاوے، او تیری سزا سزائے موت ہے، جو اللہ تے اللہ دے رسول قانون بݨاوے۔ بھئی، قانون دی کتاب ہر مسلمان دے گھر دے اندر موجود ہے، جو اللہ دا قرآن موجود ہے۔ اللہ دا قرآن آہدا ہے، تساں کس قانون دے تحت، کس آئین دے تحت، کس دستور دے مطابق زندگی گزارنی ہے۔ قرآن دی ہر آیت ݙسا رہی ہے، تساں زندگی کیسے گزارنی ہے، اللہ دے حقوق کیسے پورے کرنے، بندیاں دے حقوق کیسے پورے کرنے۔ تو اللہ دا قانون آہدا ہے اس کتاب دے اندر، قرآن دے اندر فرمایا، کسی دی زندگی طرف نہ ݙیکھو، فلاں دا طرز زندگی کیا ہے۔ فرمایا، اگر تساں زندگی گزارنی ہے، پھر قبر حشر وچ کامیابی حاصل کرنی ہے۔ فرمایا، بس ہک شخصیت ہے کائنات دے اندر، اسی دا طرز زندگی اپناؤ، اللہ راضی ہوویسی۔ او کون شخصیت ہے؟ او محمد رسول اللہ دی ذات ہے۔ اللہ نے قرآن وچ بیان فرما ݙتا، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ فرمایا، میرے محبوب دا اٹھݨا، ٻاہوݨا، چلݨا، پھرݨا، کھاوݨا، معمولات، معاملات، بس مطالعہ کر کے طرز زندگی محمد اپناؤ، کامیابی ہی۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ دوستان گرامی، مرنا تو ہر مسلمان ہے نا، مرد ہو یا عورت ہو، بچے بچے ہو، اللہ دی تقدیر جو کجھ لکھ چکا، لیکن مرݨ توں بعد بھی رسول نے ساکوں قانون ݙسن۔ بھئی اولاد دے اتے حق کیا ہے زندگی دے اندر ماں باپ دا یا مرݨ توں بعد؟ ہک اوکھی ڳالھ کیتی جلاں۔ وفات ہوندی ہے مرد دی، چک ہووے، موضع ہووے، بستی ہووے، اپݨے مولوی کوں سݙے غسل ݙے۔ میت کوں، میت کوں، علماء میں تو ناراضگی دا اظہار نہ فرمیسن۔ میت کوں غسل ݙیو، اپݨے علاقے دے مولوی کوں سݙیا ویندے۔ یاد رکھ، اڄ 1400 سال پہلے نبی قانون بݨا ڳئے۔ فرمایا، کسی پیر تے مولوی کوں نہ سݙے، اوئے پتر دے اتے ضروری ہے باپ کوں غسل ݙیوے۔ اللہ اکبر۔ بیٹے تے ضروری ہے باپ کوں۔ میں نہیں آہدا کھڑا، میری ڳل نہ منو، اللہ دے رسول فرما ڳئے۔ فرمایا، پہلا حق اولاد دے اتے مرݨ دے بعد جیڑھی اولاد دا ہے، او غسل ݙیوے۔ ہاں، غسل دا طریقہ تیکوں بابا یا مولوی نہیں سمجھا ڳیا۔ اپݨے علاقے دے عالم کوں سݙ، او وچ کھڑے، تیکوں سب کجھ ݙساوے۔ بیٹا، میت دا جیڑھا غسل ہے، غسل توں پہلے وضو ہے، وضو کتھوں شروع تھیندے؟ پھر غسل کیویں ہے؟ دائیں ہے یا بائیں ہے؟ او عالم یا مولوی وچ کھڑے، غسل دا جیڑھا حق ہے، اولاد دے اتے ہے۔ ہاں۔ بے شک، بے شک۔ فرمایا، پھر اپݨی اولاد کوں اتنا دین تو ݙے ونڄݨا، تیری وفات ہووے، اماں تے ابا فوت ہویا پیا ہووے، بیٹا جنازہ پڑھاوے۔ مہر ٻیٹھے ہو، ملک ٻیٹھے ہو، خان ٻیٹھے ہو، چودھری ٻیٹھے ہو، اپݨی اولاد کوں پی ایچ ڈی تک لے جاندے ہو، لے جاؤ، کوئی انکار نہیں۔ اسلام پابندی نہیں لیندا، لیکن اسلام اے تو آہدے نا بھئی پی ایچ ڈی تک تاں انگریزی تعلیم ݙیوا ݙتی، بھئی انجینئر بݨسی، پروفیسر بݨسی، فلاں فلاں بݨسی، کم از کم اتنا دین تو سکھا، تیری وفات دے بعد تیرا بیٹا جنازہ پڑھا سڳے۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت، کیا بات ہے۔ اے دنیا دا دستور ہے، فلاں مہر ہے، فلاں ملک ہے، فلاں خان ہے، فلاں چودھری بھئی اتنے مربعے سرمایہ دار ہے، یہ دنیا دا دستور ہے، بھئی فلاں کمی ہے۔ اسلام دے اندر کوئی کمی مہر ملک نہیں۔ یاد رکھو، اللہ نے قرآن وچ قانون بیان فرما ݙتا، ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اللہ نے فرمایا، میرے نزدیک مہر اوہی ہے، ملک اوہی ہے، خان اوہی ہے، چودھری اوہی ہے۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، جیڑھا فرائض دی ادائیگی دے بعد نفل ادا کر کر کے متقی بݨ ونڄے، میرے نزدیک او بہتر ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما سیدنا فاروق اعظم دے بڑے بیٹے ہن اور مفتی مکہ بھی ہن اپݨے دور صحابہ۔ چھوٹا موٹا صحابی نہیں، بس صحابی کوں صحابی سمجھا کر یار۔ صحابی کوں صحابی، نمازاں، روزے، حج، زکوٰۃ، صدقات نال نہیں بݨدا۔ ایمان دی حالت وچ اللہ دے نبی دا چہرہ ݙٹھا ہووے، ایمان دی حالت وچ فوت ہووے، او صحابی ہے۔ لکھاں غوث، قطب، ابدال، سارے تبعاً تابع تابعین ہک سائیڈ تے ہو ونڄن، نبی دے صحابی دے جُتے تلوں جیڑھی زمین دے اتوں جیڑھی دھوڑ نکلدی ہے نا، غوث اعظم فرمیندن، او دھوڑ دا مقابلہ بھی اے صحابی۔ بہرحال، آپ جا رہے ہن ساتھیاں دے نال، حضرت عبداللہ ابن عمر۔ ہک شخص کھڑا ہے، جٹ، جیکوں سرائیکی چ آہدے جٹ آہدے، اپݨی زمین تے، پھٹے پراݨے کپڑے تے، سر تے عمامہ شریف۔ آپ رستہ چھوڑ کے اسی زمین دے اندر بابے کوں ملݨ لڳے ڳئے۔ جیڑھا بابا کھڑا زمین دے اندر اپݨی کھیتی باڑی کر رہیا، واپس لوٹ آئے۔ ساتھی حیران، نہ کوئی ڄاݨ، نہ کوئی پہچاݨ۔ تشریف لے ڳئے، بڑے مؤدب طریقے نال، ادباً، احتراماً، تعظیماً، تکریماً تساں سلام پیش کیتے، ہتھ ٻنھ کے کھڑے رہ ڳئے ہو۔ جتنا لحظہ واپس لوٹے، بندہ کون ہے؟ کوئی کرامت ݙٹھی ہوئے؟ پکا نمازی ہے پنج وقت دا؟ فرمایا، ہور کجھ نہیں ڄاݨدا۔ توجہ کریسو۔ میں ہور، میݙے بابے دا یار لڳدا ہے۔ میݙے بابے دا۔ صحابی تعظیم کرݨ جا رہے ہیں۔ انہاں کول پچھا کہ عبداللہ کول اتنی تعظیم، چلو بابے دا یار ہا، جب تک ہا تہاݙا بابا نہیں۔ فرمایا، میکوں نبی دی حدیث ملی ہے۔ فرمایا، بابے دے مرݨ توں بعد ݙیکھ میݙے بابے دے یار کیڑھے ہن، دوست کیڑھے ہن۔ فرمایا، اپݨے بابے دی وفات توں بعد بابے دے یار نال دوستی بحال رکھ توں۔ دوستی، یار تیرے بابے دے یار ہووے، نبی فرما ڳئن، اسے ادب کر، تعظیم کر، تے جیڑھے نبی دے یار ہن۔ ہاں، سبحان اللہ۔ حضور ٹائم ہو تو نہیں ڳیا، میں تھوڑی جی 5 منٹ پہ۔ بس نبی دے آخری ایام ہن، اپݨے بیویاں کوں سݙیا، اپݨی ازواج کوں سݙیا، سݙ کے فرمایا، میں محمد چاہناں کہ اے آخری ایام جناب سیدہ عائشہ صدیقہ دے حجرے چ نہ گزاراں۔ سارے بیویاں نے اجازت ݙے ݙتی۔ آپ جیڑھا روضہ مقدس ہے، مزار پر انوار ہے، ایہو عائشہ صدیقہ دا حجرہ ہے۔ سبحان اللہ۔ قل خوانی دا ماحول، میں ہور کجھ نہیں آکھݨا چاہندے۔ یہ تاریخ یوں کہتی ہے، تاریخ یوں کہتی ہے، تاریخ یوں کہتی ہے۔ تاریخ کوں سٹ ٹٻے دے اندر، تاریخ کوں سٹ دریا دے اندر۔ اے ݙیکھ اللہ دا قرآن کیا آہدے۔ ہاں، سبحان اللہ۔ نبی دا فرمان کیا آہدے۔ تاریخ بݨائی ہے تیں میں، قرآن اللہ نے بݨایا۔ دوستان گرامی، جناب ملک الموت آیا، میں آخری ڳل کراں جناب دے سامݨے۔ اندر نہیں آیا، جتھے نبی آرام فرما ہن، دروازہ کھٹکھٹایا۔ من دق الباب کیتا۔ آواز آئی، کون؟ ہا فرشتہ، ملک الموت، روح قبض کرݨ والا۔ اے نہیں آکھیا نبی کوں آکھو تیار ہو جاؤ، میں ملک الموت ہاں، اللہ the order ہے، روح قبض کرے جناب محمد دی۔ نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ ارے میں بدو ہاں، دیہاتی ہاں، نبی دی زیارت دی خاطر آیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بدو ہا، دیہاتی ہا، ملک الموت ہا۔ بی بی پاک نے فرمایا، میرے بابے طبیعت ناساز ہے، ولا واپس لوٹیں، ولا زیارت کرݨ آویں۔ ہاں، سبحان اللہ۔ پھر آیا ہے، پھر آیا ہے۔ نبی نے اپݨے ازواج مطہرات تے بیبیاں کوں فرمایا، بیٹا، ڄاݨدے ہو کون آیا کھڑا ہے دروازے تے؟ جی آہدے میں دیہاتی ہاں، نبی دا دیدار کرݨ آیا۔ فرمایا، نہیں، او تہاݙے سامݨے آہدا کھڑا ہے، ادب ہے، احترام ہے، تہاݙا پردہ ہے۔ ہاں، سبحان اللہ۔ تہاݙا۔ ایہ اگر آخری حدیث نبی دی سمجھ آ ونڄے ہا نا، توں پھر بیبیاں دی بے پردگی نہ کریں ہا۔ اگر ایہ حدیث سمجھ آ ونڄے ہا تو۔ بھئی قرآن چ واضح ہو چکا ہے نا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل، اللہ فرما چکا ہے، ہر پلیتی، ہر پلیتی، ہر نجس میرے محمد دے اہل بیت نزدیک نہیں آ سکدی۔ ݙسا بے پردگی کیا ہے؟ سبحان اللہ۔ جب قرآن چ آ چکا، قانون بݨ چکا، بھئی اہل بیت دے نزدیک پلیتگی نہیں آ سکدی، توں پھر کیڑھے منہ نال آہدے پردے لہہ ڳئے، پردے لہہ ڳئے، پردے لہہ ڳئے؟ او ترے مرتبہ ملک الموت آیا کھڑے۔ نبی نے فرمایا، تہاݙا حیا کریندے، ٻئے کمرے چ لڳے ونڄو۔ ہاں، اللہ اکبر۔ آئے نبی دے کول جناب ملک الموت۔ جی، اللہ دا پیغام لے کے آیا۔ فرمایا، کیا پیغام؟ اللہ فرما رہے، اپݨی امت کولوں رہوݨا چاہندے ہو یا میرے کول آوݨا چاہندے ہو؟ میرا دوست، میرا سڄݨ، نبی نے تیاری فرمائی۔ صرف اگر میکوں 2 منٹ ݙیو، باقی ݙیو تاں۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ نبی نے تیاری فرمائی۔ تیاری کیا فرمائی؟ فرمایا، جبریل ٻہہ جا۔ جتنے بھی فرشتے نے ٻہہ ڳئے۔ فرمایا، میرا ارادہ ہے اپݨے رب طرف لوٹݨ دا، میری امت دا کیا بݨسی؟ میری امت دا، میری امت دا۔ جبریل نے رابطہ کیتا رب دے نال۔ مولا، تیرے محبوب ایہ گزارش کر رہے ہیں، میری امت دا کیا بݨسی؟ اللہ نے وعدہ فرمایا اس وقت۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ محبوب، جیویں توں آکھسیں، تیرا اشارہ ہوندا ویسی، او جنت اچ۔ ہاں، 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 سبحان اللہ۔ میں ہور کجھ نہیں آکھݨا چاہندا۔ اوئے اپݨے نبی دے نال وفا کر۔ انگریز نال بڑی وفا کر چکا ہے، بڑیاں وفاواں کر چکا ہے۔ آخری عمر اچ آ کے اوئے نبی نال وفا کر کے ݙیکھ تے سہی، ݙیکھ تیرا بݨدا کیا ہے۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ۔ آخری عمر دے حصے چ نبی اپݨی امت کوں یاد فرما ڳئے۔ میرا دوست، جناب ملک الموت علیہ السلام نے آپ دے جسم اطہر چ روح مبارک کوں کڈھیا۔ عرض کیتی، مولا، اس روح مقدس کوں کتھاں رکھاں؟ بڑے بڑے اچے مقامات ہن، بلند و بالا مقام ہن، عرش، کرسی، لوح محفوظ، قلم، سدرہ، سدرۃ المنتہیٰ، کیڑھے مقام تے رکھاں؟ اللہ نے جواباً فرمایا، جو میرے محبوب دے سینے توں افضل مقام ہووے، اتھے رکھ۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان پوری کائنات دے جتنے بلند و بالا مقام ہن، روح مقدس کوں سیر کرائی ڳئی۔ ملک الموت نے آخری جیڑھا انتخاب کیتا، میں سدرہ، سدرۃ المنتہیٰ، جنت، عرش، کرسی، لوح محفوظ، قلم، سب کجھ نظارہ کیتے، سب توں افضل ترین جیڑھا میکوں مقام ملیا، او سینہ محمد۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ، صحیح، ماشاءاللہ۔ اللہ نے چایاں، ألم نشرح لك صدرك۔ اللہ مرحوم دے تو۔ آمین۔